الحكومه هذه قبيلة هضرت عليها قبل ما تدخل عندي. هادو العياشه اللي راهم خارجين مظاهرات، كي يخرج فيه المخزن ويخاف شي يقول له؟ ني عارفك بلي تخاف من الملك. ولا دابا حنا ضد اخنوش ورانا ضد الحكومة ديال اخنوش ورانا ضد بوريطه، ويبدا يحصل في الناس، حصلها في رضوان فروخي، يحصلها. ني عارفك تاع الشكام، انا من الاول راني موجدها لك. خلق خاف من القرعه، رجع لها القرعه، رجع لها القرعة بوسماحه. دي معاك الفازلين غدوه المظاهرات، نصيحة اخويه. قالت تقدرت عليك طلي مصاصيطك وخرج direct بلا ما دي معاك الفازلين. ضل في الدار. ضل عاد تثقل في روحك. الصباح لا كي تنوض كيما واحد مبكر يخدم، يمشي يتقهوى يمشي يخدم، انت نوض طلي مصاصيطك بالفازلين وروح تكل على الله. الا منعت من المخزن منعت، ما منعتش تكون واجد بعد ما تنضر ما والو. طلي مليح، طلي مليح وخبي لداخل، بالك تعطل تجيب النهار ولا يدوب بالسخانه والمشيه.